ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك قېرىنداشلار، جاسارەت مۇنبىرىگە خوش كەلدىڭلار. بىز دىياسپورادا ياشاۋاتقان ئۇيغۇرلار گەرچە مۇشۇ يەردە ياشاۋاتقان بولساقمۇ، پۈتۈن ھېسسىياتىمىز ۋەتەندە. يەنى ۋەتەندە نېمە ئىشلار بولۇۋاتىدۇ، دائىم كۆڭۈل بۆلۈپ تۇرىمىز. ناھايىتى ئەپسۇسكى، بىر خۇش خەۋەر ئېلىش بىزگە يار بولمايدىغاندەك، دائىم شۇم خەۋەر ئاڭلاپلا ئولتۇرىمىز. مانا مۇشۇ يېقىندىلا يەنە بىر شۇم خەۋەر ئاڭلىغان بولدۇق. ئۇ بولسىمۇ ھۆرمەتلىك رابىيە قادىر خانىمنىڭكى ئۇيغۇرلارنىڭ سىمۋولى ئاتىلىپ كېلىۋاتقان بىناسىنىڭ، يەنى رابىيە قادىر بىناسىنىڭ خىتاي ھۆكۈمىتى تەرىپىدىن پارتلىتىۋېتىلگەن، يىقىتىلغانلىقى توغرىسىدىكى شۇم خەۋەرنى ئاڭلىدۇق. بۇ ھەقتە بۈگۈن كۆڭۈلدىكى سۆزلىرىمىزنى دېيىش ئۈچۈن ھۆرمەتلىك رابىيە قادىر خانىمنى ئېكرانغا تەكلىپ قىلدۇق. ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك رابىيە قادىر خانىم. سالامەت، ياخشى تۇردىڭىزمۇ؟ ۋەئەلەيكۇم ئەسسالام، رەھمەت ئوغلۇم. بىز ئەمدى بايا مەن تىلغا ئالغان شۇ خەۋەرنى ئاڭلىغاندىن كېيىن، ماۋۇ فېيسبۇكتا ۋە ۋاتساپلاردا تارقالغاندىن كېيىن، ئەي، بۇ يالغان خەۋەردۇ، ئىنشائاللا بىر يالغان بولسىتى دەپ ئۈمىد قىلغان بولدۇق. ئەمما ناھايىتى ئەپسۇسكى، مۇشۇ يېقىندا ماۋۇ نېمىنىڭكى، رادىيودىكىلەرنىڭكى، بىزنىڭ ۋەتەندىكى خىتاي ھۆكۈمىتىنىڭ ئالاقىدار ئورۇنلىرى بىلەن ئالاقىلىشىش جەريانىدا ئىسپاتلىشىچە، بۇ بىنانىڭكى يىقىتىلغانلىقى راست بولۇپ چىقتى. شۇنداقمۇ؟ شۇنداق. ھا. ئەمدى مەن ئۈرۈمچىدە ۋاقتىمدا كىچىكىمىزدىن تارتىپ ئىچىمىز پۇشسىلا مۇشۇ رابىيە قادىر بىناسىنىڭ ئالدىدا يىغىلىمىز دەپ دوستلىرىمىز شۇ يەردە يىغىلىپ، شۇ يەردە خۇددى ئۆزىمىزنىڭ ئۆيىنىڭ ئالدىدا ئولتۇرغاندەك ئولتۇراتتۇق، كەچ بولغاندا كېتەتتۇق. ھەم بۇ بىناغىمۇ كۆپ قېتىم ئالدىڭىزغا بارغان، زىيارەتكە بارغان ھەم ئىنگلىزچە دەرسلەر ئېچىلغان ۋە چوڭ-چوڭ پائالىيەتلەر بولسۇن، كۆپىنچىسى مۇشۇ بىنادا بولاتتى، ئۇيغۇرلارنىڭ پائالىيەتلىرى. ھەم بۇ ھېسابتا بۇ ئۇيغۇرلارنىڭكى بىر سىمۋولى بولۇپ قالغاندا ۋەتەندە. ناھايىتى ئەپسۇس، ھەمدە خىتاي ھۆكۈمىتىنىڭكى ھازىر مۇشۇ ئۇيغۇرلارنىڭ ئىزىنى يوقىتىش سىياسىتىنىڭكى تەسىرىدە داۋاملىشىشى نەتىجىسىدە ھازىر بۇ بىنامۇ يىقىلغان بوپتۇ. بۇ ھەقتە ئەمدى ئالدى بىلەن سىزنىڭ ھېس قىلغانلىرىڭىزنى ئازراق ئاڭلىساق. رەھمەت، بالام. ئەمدى بۇ بىنانىڭ چېقىلىشى، رابىيە قادىر سودا سارىيى، ئەقىدە سودا سارىيى ئىككى بىنا. ئاندىن كېيىن يېنىدا كىچىك رابىيە قادىر بالا سودا سارىيى دەپ ئۈچ قەۋەتلىك يەنە بىر توپمال تارقىتىش بىر بىنا، ئۈچ پارچە بىنا ئىدى بۇ. ئارقىدا ئائىلىلىك بىناسى بارتى. ھەم بۇ سالغان ۋاقتىدا، مۇشۇ بىنانى باشلىغان ۋاقتىمدا پۈتۈن ۋەتىنىم شەرقىي تۈركىستان، ئۇيغۇرىستاندىكى خەلققە گۈلدۈرمامىدەك ئاجايىپ تەسىر قىلىپ، خۇددى ئاشۇنداق چوڭ بىر نەرسە پارتلاپ چىقىۋاتقاندەك پارتلاش خاراكتېرلىك بىر باشلانغان بۇ بىنا. لېكىن ئەمدى چېقىلغاندىمۇ پۈتۈن دۇنيادا، پۈتۈن ئۇيغۇرلارنىڭ قەلبىنى تەۋرىتىۋەتتى. بىنانى مەن ئەمەس، مۇشۇ بىنانى پۈتۈن خەلق، ئۇيغۇر خەلقى ھەممىسى سېغىندى. ئەمدى بىنا ھەقىقەتەن سىز دېگەندەك سىمۋول خاراكتېرلىك ئاشۇ يەردە مەيدىسىنى كۆتۈرۈپ، رابىيە ئانا سودا سارىيى، ئەقىدە سودا سارىيى دەپ تۇرغاندىن سىرت، ئۇ بىنانىڭ مېڭىۋاتقان ۋاقىتلىرىدىكى ھېلىقى بىر گۈزەل كۆرۈنۈشلەر ئېسىمگە كېلىپ تۇرۇۋاتىدۇ ھازىر، بالام. بىنانىڭ ئىچىدە بىرىنچى قەۋەت، ئىككىنچى قەۋەت، ئۈچىنچى قەۋەت، تۆتىنچى قەۋەتكىچە ئارىلىقتا پۈتۈن سودىگەر ئاشۇ بىرىنچى، ئىككىنچى، ئۈچىنچى قەۋەت يەر ئاستى بىلەن بولاپ، تۆت قەۋەتتە پۈتۈن ئاشۇ سودىگەر، دۇكان ئاچقان سودىگەرلەرنىڭ نەچچە يۈز دۇكىنى بولسا، ئەمدى بىنانىڭ ئالدىدا يەنە ئاشۇ پۈتۈن رەختچىلەر، ئاشۇ ئىجارە بېرىپ دۇكان ئاچالمايدىغان، جەنۇبتىن كەلگەن، شىمالدىن كەلگەن مۇساپىر بالىلىرىمىز، ئىش ئورنى يوق بالىلار، ھەتتا ئاياغ مايلايدىغان كىچىك بالىلار، يېتىم بالىلارغىچە ئاشۇ بىنانىڭ ئالدىدىن بىكارغا ئورۇن ئالاتتى. ۋە شۇ بىنانىڭ ھۆرمىتى بىلەن كونا بازار دەپ ئارقىغا بىر قۇر بازار قىلىپ بەرگەنتۇق، قولى قىسقا ئۇيغۇرلار بىر يول تاپسۇن دەپ. ئۇ يەردىمۇ 200-300 ئادەم ئۇ يەردىمۇ سودا قىلاتتى. بىنانىڭ كەچ بولغاندا قارىسىڭىز، ئۇ بىنادا كەچ بازار، ئۆپكە سۈيىنى قۇرۇپ ئاچىقىۋاتقان، چۆچۈرىلەرنى تۈگۈپ ئاچىقىۋاتقان، لەڭمەنلەرنى ئاچىقىۋاتقان، كەچتە ئۇچرىشىشلار دۆڭكۆۋرۈك بازىرى بىلەن مۇشۇ رابىيە قادىر سودا سارىيى نەمىنىڭ مۇشۇ ئارىلىقى ئۇيغۇرلارنىڭكى ۋەتەن ئىچىدىكى كىچىك ۋەتىنىدەك. ئۈرۈمچىدىكى شۇنداق بىر گۈزەل كۆرۈنۈش، ئۇچرىشىش. نەدىن ئۇيغۇرنى، قانداق كىمنى ئىزدىسىڭىز تاپالمىسىڭىز رابىيە قادىرنىڭ ئالدىدا. نەگە باردىڭىز دېسە رابىيە قادىرنىڭ ئالدىغا دېگەن بۇ شۇنداق ئۇيغۇرلارغا ياخشى سىڭگەن. خەلقىمۇ شۇنداق تەرەققىي قىلغان بۇ يەردە. ھەم بۇ بىنا ئۇيغۇر خەلقىنىڭ تىجارەت ئۆگىنىشىدە، يۈرىكىنى ئېلىپ قورقماي مەيدانغا چىقىشىدا، ئاشۇ تىجارەتكە مۇشۇنىڭدا بىر ئۇستاز بولغان بۇ بىنا. ھەم ئاشۇ خۇددى مېنىڭ قورسىقىم ئەمەس، ئۇيغۇرلارنىڭ ئۆزىنىڭ قورسىقىدەك بۇ بىنا ئاشۇنداق نۇرغۇن تىجارەت بىلمەيدىغان دېھقانلار، پەقەت يوقسۇزلار، ئىشسىزلار، ئاياللار، ئانىلار، كوچىدا قالغان بالىلار، ئاشۇ ھەممىسى كىرىپ، پۇلۇم بار، يوق دېمەي، ئاشۇنىڭ ئىچىدە تىجارەت قىلىپ، ئەڭ ئاخىرىدا بۇ بىنانىڭ ئىچىدە مۇشۇنىڭغا ئىككى كوي بىلەن، 20 كوي بىلەن كىرگەن ئادەم بولسىمۇ، ئەڭ ئاخىرىدا مىليون پۇل تېپىپ، توپ تارقىتىش مەركىزىگە ئايلىنىپ كەتكەن. توپ تارقىتىش. بۇرۇن ئۆزىڭىز بىلىسىز، داشىمىڭدا خىتايلار توپ تارقىتىپ، ئۇيغۇرلار ئۇ يەرگە بېرىپ دەككىسىنى يەيتتى. پۈتۈن جەنۇبتىن، شىمالدىن كەلگەنلەر ئەشەدىن ئالاتتى. كېيىن ئۇ بازارنىڭ ھەممىسىنى ئۇيغۇرلار ئۆزى تارتىۋالدى. رابىيە قادىر سودا سارىيى تىجارەتلا ئەمەس. ئۆزىڭىزنىڭ، پۈتۈن ئۇيغۇرلارنىڭ خەۋىرى بار. مىڭ ئانىنىمۇ قۇردى. ئەڭ ئاخىرىدا تەرەققىياتىدا ئۇ مىڭ ئانا دېگەن رابىيە قادىر سودا سارىيىنىڭ قورسىقىدىن تۇغۇلۇپلا قالماي، ئۇ پۈتۈن بىزنىڭ ۋەتىنىمىز شەرقىي تۈركىستان، ئۇيغۇرىستاننىڭ ئېتەك-ئېتىكىدىكى يېزا-يېزىلار، مەكتەپ-مەكتەپ، پېنسىيەگە چىققان پۈتۈن ۋەتىنىمىزدىكى پېنسىيەگە چىققان ئوقۇتقۇچى كادىرلار، ئاش يېزا-قىشلاقتىكى كۆزى ئېچىلمىغان، ھېچنېمىنى بىلمەي خارلىق-زارلىق تارتىۋاتقان، ھاشاغا كېتىۋاتقان ئانىلارنى يېتەكلەپ، ھەم تىجارەتچى، ھەم ھۈنەرۋەن، ھەم پىكىر ئالماشتۇرۇشتا ناھايىتى مىڭ ئانا سودا شىركىتى بۇ بىنانىڭ ئىچىدە ناھايىتى زور تەرەققىي تاپقان. بۇنىڭغا مۇشۇ ئاپتونوم رايوندىكى ھەممە چوڭ زىيالىيلار، ئەمەلدارلارنىڭ ئاياللىرى، ھەتتا ماينۇر خانىم ئۆزى كېلىپ لېنتا كەسكەن. سەنئەتكارلىرىمىز، يازغۇچىلىرىمىز، ئالىملىرىمىز، ئالىملىرىمىزنىڭ ئاياللىرى كەلگەن. خىتاي رابىيە قادىر سودا سارىيىنىڭ ئۆزىنىڭ يەتمىگەندەك، ئەمدى مىڭ ئانا دېگەننى قۇرۇپ، پۈتۈن ۋەتەننىڭ ئىچىنى ئاستىن-ئۈستۈن قىلىۋېتىدىغان ئوخشايسەن، تاقايسەن دەپ، خىتاي ھۆكۈمىتى، مەركىزىي ھۆكۈمەتنى ئۇقتۇرۇش چۈشۈرۈپ، بۇ مىڭ ئانىنى پېچەتلەۋەتكەن. مانا بۇ رابىيە قادىر سودا سارىيى. رابىيە قادىر سودا سارىيىنىڭ بەشىنچى قەۋىتىدە ئۆزىڭىز بىلىسىز، ئېچىلىپلا ئىنگلىز تىل، ئەرەب تىل ۋە ياپون تىلى سىنىپى ئېچىلدى. مىڭلىغان، مىڭلىغان بالىلار ئىنگلىز تىل، ئەمدى ئۇ 90-يىلى ئىنگلىز تىل مەكتەپلەرنى ئېچىش ئىنتايىن تەس، يېڭىلىق بولىدىغان ۋاقىتلار ئۇ. ئەمدى ئاشۇنىڭدىن باشلاپ، ئاشۇ يەردە ئىنگلىزچە ئۆگىنىپ، ئەرەبچە ئۆگىنىپ، ياپونچە ئۆگىنىپ، دۇنيانىڭ ھەممە يېرىگە تارقىغان بالىلار، بىزنىڭكى زىيالىيلىرىمىز ئاز ئەمەس. رابىيە قادىر ئانا سودا سارىيى ئەينى ئاشۇلارنىمۇ قىلغان. ھەممىسىنىڭ ئۇنىڭغا مۇھەببىتى بار. بالىلىرى، ئانىلىرى، بۇلارنىڭكى مۇشۇ چەت ئەلگە چىققان زىيالىيلىرىمىز. ئەمدى ئۇ شۇ سودا ساراي يەنە كىملەرنىڭ ئۇچرىشىدىغان ئورنى دېسىڭىز، پۈتۈن يازغۇچى ئالىملارنىڭ. ئاشۇ، مۇشۇ زوردۇن سابىر دەيمىز، تۇردى سامساق دەيمىز، ماۋۇ ئۆتكۈر ئەپەندىم دەيمىز، تۇرغۇن ئالماس دەيمىز، مائارىپ، ئاشۇ ھاكىم جاپپارغىچە. ئاشۇ ھەممىسى ئاياللىرى، بالىلىرى ئاشۇ ئۇچرىشىدىغان مەركىزىي ئورۇن. ئەمدى ئۇلار كەلگەن ۋاقتىدا ئاشۇ ئۇيغۇر كاۋاپ سېتىۋاتقانلار، سامسا سېتىۋاتقانلار پۇل ئالسا نېمە دەي؟ پۇل ئالمىغان بىزنىڭ ئالىملىرىمىز، يازغۇچىلىرىمىز كەلدى. مۇشۇنداق بىر-بىرى بىلەن ئۇچرىشىش، پىكىر ئالماشتۇرۇشتا ناھايىتى چوڭ رول ئوينىغان. رابىيە قادىر سودا سارىيىنى خىتاينىڭمۇ ئۆزىنىڭ ئىچى پۇشۇپ تۇراتتى. مەن ئۇ سودا سارايىنى سېلىش جەريانىدا ئۆزەڭ نېمىگە ئۇچرىغان، ئانا، دەپ سوراپ قويۇڭ مەندىن. ھە؟ مەسىلەن، مەن نېمىگە ئۇچرىدىم سودا ساراي چېلىشى؟ بىز 89-يىللىرى، 88-يىللىرى تېخى قاراڭغۇ بازارچى دەپ ئۇيغۇرلارنىڭ بېشىدىن، بىزنىڭ بېشىمىزدىن، سودىگەرلەرنىڭ بېشىدىن قاراڭغۇ بازارچى دېگەن قالپاق پۈتۈنلەي كەتمىگەن ۋاق. ناھايىتى ھېلىقى سودىگەرنى پەس كۆرىدىغان، سېتىقچى دەيدىغان، مەن مىشەگە چىققاندىن كېيىن مېنىمۇ سېتىقچى دەپ تىللىغانلار بولدىغۇ. ئاشۇنىڭغا ئوخشاش سېتىقچى شۇ ۋاقتىدا قېلىپ قالغان كاللا. سېتىقچى دەيدىغان بۇرۇن ھېلىقى باي پومېشچىك دەپ ئۇرۇپ، بىزنىڭ زىيالىيلار، كاپىتالىستلىرىمىزنى، تەرەققىي قىلغان ئادەملەرنى باي پومېشچىك، زومىگەر دەپ ئۇرغاندەك، كېيىن سېتىقچى دەپ بىزنى مۇشۇنداق ئاتىغان. سودىگەرلەرنى. ئەمدى مۇشۇنداق بىر پەيتتە، ئەمدى ئىسلاھات باشلىناي باشلىماي، بىر خىتاي بىر ئوچاق سالمىغان ۋاقىتتا، بىر ئۇيغۇر ئايالى، ئائىلىدە ئولتۇرۇۋاتقان بىر ئۇيغۇر ئايالى بولۇش سۈپىتىم بىلەن مەن مۇشۇ سودا سارايىنى سالىمەن دەپ ئالدىغا چىققان ۋاقتىدا قانچىلىك ئادەملەرنىڭ مەسلىھەتلىرى ئەمگەك كۈچى كىرگەن. بەشكېرەملىك تۇرسۇن ھاجىم دەيمىز، ئوبۇلھەسەن دەيمىز، مۇسابايېۋنىڭ ئوبۇلھەسەن دەيمىز، ئابلىكىم باقى، ئابلىكىم باقى ئاشۇ خۇاڭبوجياڭنىڭ قېشىغىچە بېرىشىپ بەرگەن دەيمىز. مۇشۇ سودا ساراينىڭ دەسلەپ ھەممە ئادەم ھەيران قېلىپ، سودا ساراي سالىمەن، ئالتە قەۋەت، يەتتە قەۋەت دېسەم، خەق ھوشىدىن كەتكەندەك بولۇپ قېلىپ، بۇ ئايال ئالجىپ قالغان ئوخشايدۇ، سۆزلەپ قالغان ئوخشايدۇ، بۇ نېمە دېگەن گەپ ئۇ؟ سودا ساراي ئىككى قەۋەت، ئۈچ قەۋەت، بەش قەۋەت، ئالتە قەۋەت دەپ كېتىپ بارىدۇ. بۇ قانداق مۇمكىنچىلىك بولدى؟ بۇ كاپىتالىزم يولىغا كېتىپ بارىدۇ بۇ، دەپ ئاشۇنداق گەپلەر، مىڭ خىل گەپلەر تارقاپ كەتكەن. خىتاي ھۆكۈمىتى ئۆزىمۇ ئاجايىپ تىترەپ قالغان. شۇنىڭ بىلەن مەن بۇ دوكلاتنى ناھايىتى تەپسىلىي ئەنۋەر دەيدىغان، ئاپتونوم رايونلۇق سىزىدىغان شېجيەن دەيدۇ خىتاي. شۇ ئىدارىنىڭكى باشلىقى ئىدى. شۇ ئۆزى سىزىپ بەردى. سىزىشتىن بۇرۇن ئۇ ئۆزى بىر دوكلات يېزىپ بەردى. ئەنۋەر ئابدۇرېھىم لېتىپنىڭ ئوغلى، رىندادىكى. شۇ بىر دوكلاتنى يېزىپ تەييارلاپ بەردى. تەييارلاپ بەرگەن دوكلاتنى ئېلىپ، مەن شەھەرلىك ھۆكۈمەتكە باردىم. شەھەرلىك ھۆكۈمەتنىڭ مۇئاۋىن رەئىسى جاڭ گاۋۇر دەيدىغان باركەن، جاڭ سىجاڭ دەيدىكەن. جاڭ فۇسىجاڭ دەيدىكەن. مۇئاۋىن رەئىسكەن. شۇنىڭ قېشىغا مېنى بىرسى ئاپاردى. ئاپارغاندىن كېيىن مەن بېرىپ مۇشۇ دوكلاتنى سۇندۇم. مەن ئەمدى ھازىر گەيگە كايفاڭ دەۋاتىسىلەر، ئىشىكنى ئېچىۋېتىش دەۋاتىسىلەر. نۇرغۇن ئادەملەرنى ئىشقا ئورۇنلاشتۇرغىلى بولىدۇ، ھەم باج تۆلەيدۇ، ھەم ئىشىكنى ئېچىۋېتىش سىياسىتىگە ماسلىشىدۇ. شۇنىڭ ئۈچۈن مەن مۇشۇنداق بىر بازار سالماقچى. ئۇيغۇر خەلقىنىڭكى ئاشۇ دۆڭكۆۋرۈك بازىرىدىن باشقا بىر مۇشۇنداق ئاشۇ نەمىڭدە كىچىككىنە تۇتاشتى. قالغان يەرلەردە مۇشۇنداق توپ تارقىتىش ئورنى يوق. ئەمدى ئىشسىزلارنى ئىشقا ئورۇنلاشتۇرۇشتا مەن ھۆكۈمەتكە مەلۇم دەرىجىدە بۇنىڭ ھەسسە قوشىدۇ دەپ ئويلايمەن. شۇنىڭغا مۇشۇنىمۇ تەستىقلاپ بەرسەڭلار. ئۆزىمىز ئۇيغۇرلار بانكىدىنمۇ ئالمايمىز، يەنە بىر نېمىمۇ قىلمايمىز، ئۆزىمىزنىڭ پۇلىمىزنى يىغىپ ئۆزىمىز سالىمىز دېسەم، ھېلىقى شەھەر مۇئاۋىن شەھەر باشلىقى ئاغزىمغا قاراپ قېتىپ قېلىپ، قاقاقلاپ بىر كۈلۈپ كەتتى ئىشخانىسىدا. سېنى بۇ يەرگە كىم كىرگۈزدى دەپ. مەن بىر نەچچە ئادەملەر ئارقىلىق، تونۇش بىلىشلىرىم ئارقىلىق كىردىم دېسەم، خوش. سەن بۇ بىنا دېگەن نېمە دېگەن گەپ بىلەمسەن؟ دېدى، بىنا دېگەن شۇ سودا قىلىدىغان بىنا، قەۋەت بىنا، مۇشۇ سىز سالغان قەۋەت بىنادەك. دەپ شۇنداق دېسەم، ئۇيغۇرلار سىلەر شۇنى بىلەمسىلەر؟ دەپتۇ، بىز بىلىمىز. ئەزەلدىن ئۆي سېلىپ، ئاشۇنداق ئولتۇرغان مىللەت بىز دېسەم، بۇ شۇنداق تۇرۇپ كېتىپ، ئۇنداق بولسا، مەن ساڭا بىر نېمىنى ئۆگىتىپ قوياي. ئاڭلاۋاتامسىز؟ ھە، ئاڭلاۋاتىمەن. بىر گەپنى ساڭا ئۆگىتىپ قوياي. مۇشۇنى ئۆگىنىۋېلىپ، ئاۋۋال مۇشۇنى ئورۇنداپ كەل، دېدى. نېمىنى ئۆگىتىدىكىن دېسەم، نەنجاڭ چۈ ئۇماشى، دېدى. كۆردىڭىزمۇ، بالام؟ جەنۇبقا بېرىپ، ئاۋۋال ئۇماش ئىچىپ كەل، ئۇماش ئىچىشنى ئۆگەن. سەن شۇنى قىل. بۇنى سەن بىر ئوچاق دەۋاتامسەن. بۇ بىر قەۋەت دېسەڭمۇ، بۇنىڭغا بېشىڭ ئايلىنىپ كېتىشى مۇمكىن. ئالتە قەۋەت، يەتتە قەۋەت بىنا دېگەننى سەن بىلەمسەن؟ ئۇ نېمە بىلەمسەن سەن؟ سەن ئېرىشىپ قالغىلى تۇرۇپسەن، دەرھال دوختۇرخانىغا بار، دەپ مېنى قوغلاپ چىقاردى. ماڭا ئېرىشىپ قالدى دېسىمۇ ئېغىر كەلمەيتتى. نەنجاڭ چۈ ئۇماشى دەپتى. راست دەيسىز، سىز راست دېدىڭىز. ئۇماش ئىچىشنى ئۆگەنمەك بەك تەس. ئادەمنىڭ ئاغزى بىلەن ئۆپكىسىنى كۆيدۈرۈپ قويىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئۇماش ئىچىشنى ئۆگىنىڭ دېگىنىڭىز ياخشى، مەن ياخشى ئۆگەنگەن، سىزمۇ ئۆگىنىڭ دەپ چىقىۋەتتىم. دېسەم، ئۇ قارا مەن بىلەن تەڭ گەپ تالىشىۋاتقىنىنى دېدى. مەن چىقىپ ئابلىكىم باقىنى ئىزدەپ، مۇشۇنداق، مۇشۇنداق دېدى ئابلىكىم. دېسەم، توختاڭ، مەن سىزنى بىر يەرگە ئاپىرىمەن دەپ، مۇشۇ خۇاڭبوجاڭ، ياق، يۈسۈپ ئەيسا، ئۈرۈمچى شەھەرلىكنىڭ بىرىنچى باشلىقى شۇ ۋاقتىدا تۇرپانلىق يۈسۈپ ئەيسا دېگەن ئادەم ئىكەندۇق. مەن سىزنى يۈسۈپ ئەيسا بىرىنچى باشلىقى شۇ يەرگە ئاپىراي. بوپتۇ، خاپا بولماڭ بۇنداق ئىشلارغا. بۇنىڭدىنمۇ قاتتىق ئىشقا ئۇچرىسىز. سىز ئۆزىڭىزگە باقماي، مۇشۇ دەۋرگە باقماي، بەك يوغان بىر ئىشنى تۇتۇۋالدىڭىز. بۇنىڭ قانداق قىلىپ ئارقا چۈشىدىغىنىنى مەنمۇ بىلمەيمەن. مەن سىزنى ئەشەگە نېمە قىلاي دېدى. مۇمكىن يۈسۈپ ئەيسانىڭ قېشىغا ئاپاردى. مەن يۈسۈپ ئەيساغا باردىم، شەھەر باشلىقى. 3 كۈن ئۆتكەندىن كېيىن. يۈسۈپ ئەيسا تۇرپانلىق ئادەمكەن، سەل كېچە كۆزلۈكرەك. گېپى ئاشكارا. ئانىڭدىن كېيىن كىرىپ، مەن شۇ مۇشۇنداق، مۇشۇنداق، مۇشۇنداق دېدى. شۇنچىلىك غەزىپىم كەلدى. مەن بىر بىنا سالىمەن دەپ ئويلىغانتىم. مېنىڭ سېلىۋاتقىنىم بىنا ئەمەس، بىر خەلقىمنىڭ غۇرۇرىنى ئاپ چىقىۋېتىپتىمەن. شۇنىڭ ئۈچۈن مەن بۇنى چوقۇم پۈتتۈرىمەن دېدىم. ماڭا مۇشۇ گەپنى قىلدى. مەن ئۇيغۇر بولۇش سۈپىتىم بىلەن مەن رابىيە قادىر سودا سارىيىنى سېلىپ، مەن ئۇماش ئىچىش قانداق بولىدۇ، جاڭ سىجاڭغا كۆرسىتىپ قويىمەن دېدىم. دېسەم، بۇ ئادەم بىر قاقاقلاپ كۈلۈپ كەتتى. ئۆزلەر تازا ئاچچىقلىرى كەپتە، ئاشنا دېدىمۇ، ئاشنا دېدىمۇ دەپ تۇرۇپ كېتىپ، كۈلۈپ كېتىپ، ئاشۇ يەرنىڭ ئۆزىدە قۇرۇلۇشىمنى سېلىشقا رۇخسەت، تەستىق سېلىۋەتتى. قارىسىلا بالام. تەستىق سېلىۋەتتى، قۇرۇلۇشنى تەستىقلىدى. لېكىن مېنىڭ بۇ تەستىقىم بىلەن سىلەر باشلىيالمايلا. ئاڭلاپلاغۇ ئا گەپنى دەيدۇ. ئاڭلىدىم دېسەم، ئاشۇ گەپنى ئاڭلىغان بولسىلا، ئاپتونوم رايوننىڭ مۇئاۋىن رەئىسى خۇاڭ بوجاڭ دېگەننىڭ قېشىغا بارسىلا قۇرۇلۇشقا مەسئۇل، ئاشۇنىڭمۇ قولىنى قويدۇرۇۋەتسىلە، ئەندىكىن ھېچكىم ئارىلىشالمايدۇ دېدى. ئەمدى چوقۇم بىر خىتاي باشلىقنىڭ قولى قويۇشى كېرەكتە بالام بۇنىڭغا. شۇنىڭ بىلەن مەن ئەندىكىن خۇاڭ بوجاڭنى شۇ ئابلىكىم باقىلار، باشقا زىيالىيلار، ئۇلار بۇلار مېڭىپ يۈرۈپ، خۇاڭ بوجاڭنى ھەل قىلىپ بەردى. سەنئەتچى دوستلىرىممۇ بۇنىڭدا ياردەم قىلدى. شۇنىڭ خۇاڭ بوجاڭنىڭ قېشىغا باردۇق. بارغاندىن كېيىن ئۇنىڭغا ئاڭغىچە يۈسۈپ ئەيسا بىر قۇر چۈشەندۈرۈپ بوپتۇ. خۇاڭ بوجاڭ كىرىشىم ئامانەت، سەنمۇ قۇرۇلۇش سالىدىغان. تەبرىكلەيمەن. نېمانداق يۈرىكىڭ يوغان ئايال سېنىڭكى. بۇنى سەن قانداق سالىسەن؟ دەپتۇ. ماڭا چۈشەندۈرۈش قىلماي، مەن سالىمەن، زادى سالسام بولىدىغۇ. مەن سىزگە كۆپ چۈشەندۈرەلمەيمەن، مەن مۇشۇنى تەستىق سەپ بەرسىڭىز دېسەم، شۇنىڭ بىلەن بۇ تەستىق سالدى. قوشۇلدۇق دەپ ئاپتونوم رايوندىن. مەن مانا ئاشۇنى بېشىمدىن كەچۈرۈپ، مەن چوقۇم سالىمەن دەپ بۇ بىنانى سالدىم. سالغىنىمدا مەن دېدىمكى، بىر باشقا مىللەتنى كىرگۈزمەيمەن، مۇشۇ تۈركىي مىللەتلەر، ئۇيغۇرلار كىرىدۇ دېدىم. دېگىنىمدەك مەن باشقا مىللەتنى، ھەتتا بىر تۇڭگاننىڭ كىرىپ مال سېتىشىغا رۇخسەت قىلمىدىم. مالايشىيالىق بىرسى كەپتىكەن، دۇكىنىمدا چىقىرىۋەتتىم. زىپۇزۇڭدا ساتىمەن دەپ. ئۇيغۇردىن باشقىلار ئاچالمايدۇ بۇ يەردە، ئاشۇ ئۆزىمىزدىن قازاق، قىرغىز، ئۇيغۇر ئاشۇلار ئاچىدۇ دەپ. ئىشتە ئۆزبەكلەر ئاچىدۇ دېدىم. شۇنىڭ بىلەن ھۆكۈمەت نەچچە قېتىم ئارىلاشتى، سېنىڭ بۇ قىلىۋاتقىنىڭ توغرىمۇ دېدى. مەن دېدىم، داشىمىڭدىكى بازاردا سەن ھەجەبا پۈتۈن خىتايلار ئاچىدۇ، بىر ئۇيغۇر بارمۇ؟ يا بىر قازاق بارمۇ؟ مەن بۇ يەردە بۇنى ئاچسام نېمە بوپتۇ؟ ئەردوچوزنى بىز سالدۇق ئۇيغۇرلار. سەن ئالدىڭ. ئېلىپ ئەردوچوزنى ئارىلاشتۇرۇۋەتتىڭ. ھەممىسىنى ئارىلاشتۇرۇپ قىلدىڭ. ئەردوچوزنىڭ ھېكايىسىنى سۆزلىمەيمىز. ئۇنى بەردۇق. ئەمدى سەن بۇنى سەن مېنىڭ شەخسىي ئىقتىسادىمغا سالغان نەرسە، بۇنىڭغا ئارىلاشساڭ بولمايدۇ دېدىم. ئاڭغىچە مەن سىياسىي كېڭەشچى بولۇپ كەتتىم، رېندا بولۇپ كەتتىم، داڭقىم چىقىپ كەتتى، مۇخبىرلارنىڭ ئاغزىغا چىقىپ كەتتىم. ماڭىمۇ جىق چېقىلالماي قالدى. شۇنىڭ بىلەن بۇ يەرگە دەرھاللا 600-700 ئادەم ئورۇنلاشتى بالام. ھەر قانداق بىر بېشى قاتقان بىر بالا ياكى بىر ئىش، تۇرمۇشتىن قىينالغان، ئىش ئورنى يوق ياكى سەرگەردان بولۇپ ياتىدىغان يېرى يوق بولۇپ قالغانلار ئۈستىلام كىرەتتى جېنىم بالام. ئاپا، يەيدىغىنىمىز يوق، ئىچىدىغىنىمىز يوق، مىشەدە مۇشۇ ئالقاندەك يە دەيدۇ. ئاشۇنىڭ ئالدىدىن چىقىپلا ۋارقىراپ قويدۇم. ئاراڭلاردىن بىر ئالقاندەك يە چىقىرىپ بېرىڭ دەيتتىم. يا 2 ئاي ئۆتىدۇ، يا 3 ئايدىن كېيىن قارىسىڭىز ئۇ چوڭ سودىگەر بولۇپ كېتىپ بارغان. بىر يىلدىن كېيىن مەن ئۇلارنى تونۇماي قالغان. بىرسىنى بىر كۈن داستىخان توپ سېتىش ئورنىنى ئېچىۋاتقان بىرسى. شۇنداق قىلىپ نۇرغۇن ئادەملەر مۇشۇ سودا سارايدىن ئاپارغان مال بىلەن پۈتۈن شەرقىي تۈركىستاندىكى قەشقەر، خوتەن ھەممە يەردىكى ئادەملەر سودا ساراي، سودا سارايدىن ئالىمىز دەپ ئۆزىدىن ئۆزى بىر-بىرىنى سۆيۈشنى، پۇلىنى باشقا يەرگە تاشلىماسلىقنى بىرىنچى سىياسەت ئەشەدە باشلاندى. داۋاملىق تەشۋىق قىلىپ تۇردۇم. ئىقتىسادنى توپ مال ئالىدىغانلار ئاۋۋال ئۆزەڭلاردىن ئېلىڭلار. سىلى ساتىدىغانلار، ئالمىشىدىغان ئوتتۇرا ئاسىيادىن ئۆزەڭلارگە ئۆگىتىڭ دەپ داشىمىڭ بازارنى ئۇخلىتىپ قويدۇق بالام. بىزنىڭ ئۇيغۇرلار توپ مال سېتىشتا داشىمىڭ بازارنى ئۇخلىتىپ قويۇپ، كېيىن ھۆكۈمەت ھەتتا چاقىرىپ مېنى سوراققا تارتتى. بىزنىڭ سودا ساراي ئاشۇنداق نۇرغۇن خىتاي بازارلىرىنى، بىزنى بېسىپ تۇرغان خىتاي بازارلىرىغا رىقابەت ئېلان قىلىپ، رىقابەتتە ئۇتۇپ چىققان بازار بۇ. شۇنىڭغا خىتاي بولسا مەن بار ۋاقتىدا چېقىۋەتسە بولاتتى ئۆزىنىڭ مەقسىتى. ئۇ مەقسىتىگە يېتەلمىدى. ئەمدى ئۇ سودا سارىيىمىز، ئەمدى 1000 ئانىنى قۇردى دېدۇق، نۇرغۇن زىيالىيلىرىمىزنىڭ ئەمگىكى كىردى دېدۇق، مۇشۇنداق توپ تارقىتىش دېدۇق. ئەمدى مەن تۇتۇلدۇم. مەن تۇتۇلغاندىن كېيىن سودا ساراينى مېنىڭ بالىلىرىم، ئۇ يەردە بەش بالام بار. بالىلىرىمنىڭ ئەھۋالىنى سىز ئۇقىسىز. بەش بالىلىرىم نەچچە ۋاقتىدىن ئابلىكىم كىرىپ 12 يىل يېتىپ چىقتى. ئالىم كىرىپ 7 يىل يېتىپ چىقتى. ئابلىكىم ئۇنىڭدىن باشقا ئۆزگەرتىشتە ئۇنىڭدىن 5 يىل، 3 يىل ئۇ يەردە يېتىپ چىقتى. 16-17 يىل ئابلىكىم ياتتى بىر بالام. 5 يىل، 7 يىل ياتتى. لاگېر بىلەن قوشۇپ 10 يىلدىن ئارتۇق ياتتى بىر بالام. قالغان بالىلىرىم 5 يىلدىن، 6 يىلدىن. ئائىلەمنىڭ كۆرمىگەن كۈنى قالمىدى. ئەمدى ئۇنىڭ سىرتىدا بۇ سودا سارىيىمغا جازالاشتىن بۇرۇن سىڭلىمنى تۈرمىدە ئۇرۇپ ئۆلتۈردى. كۇچا تۈرمىسىدە ئۇرۇپ ئۆلتۈردى. مەن شۇنىڭ خەۋىرىنىمۇ ئاڭلىدىم. ھەممىسىگە جىم تۇردۇم، سودا سارايمۇ شۇنداق تۇردى. شۇ ۋاقتىدا 7-ئاينىڭ 5ى ۋەقە بولۇپ قالدى. 7-ئاينىڭ 5ى ۋەقە بولغاندىن كېيىن خىتاي قورقۇپ كېتىپ، بۇ رابىيە قادىر قوزغىدى. مەن قوزغىمىدىم دېمەيمەن. ھەقىقەتەن پۈتۈن دۇنياغا شوگەن ۋەقەسىدىن كېيىن قوزغال دەپ شوئار قىلدىم. شوئار توۋلىدىم. ئەگەر مېنىڭ مۇشۇ چەت ئەلدە توۋلىغان شوئارىمنىڭ تەسىرى بىلەن قوزغالغان بولسا، ئاپىرىن مېنىڭ خەلقىمگە. ئاپىرىن رابىيە قادىر ئانىغا. مەن ئاشۇنداق قوزغىيالىغان بولساق، ئۆلمەي، قىرىلماي، بەدەل تۆلىمەي، بۇ ۋەتەن ئازاد بولمايدۇ. ئاشۇنداق بەدەل تۆلىگەندە ئازاد بولىدۇ. خەلقىم چىقتى. لېكىن خىتاي مېنىڭ خەلقىمنى قىرىۋەتتى. بىراق خىتاي نېمە دېدى؟ بۇنى رابىيە قادىر قوزغىدى. يەنە بۇ سودا ساراي مۇشۇنداق تۇرسا قوزغىلىپ كېتىدۇ دەپ قورقۇپ، سودا سارىيىمنى شۇ يەردە پېچەتلەپ، ئەسلى خەلق ئۆزى قوزغىلىپ چىققان ئىشقۇ بالاممۇ. ئاشۇ شوگە ۋەقەسى بىلەن ئۇنى ماڭا ئاتىپ، شۇنىڭ بىلەن پېچەتلەپ، بۇ يەردە رابىيە قادىرنىڭ نامىنى يوقاتمىسام بولمايدىكەن دەپ، ئۇتتۇرىغا ئالتۇن بۇلاق دېگەن بىر خىتاينىڭمۇ بىر نېمىنىڭ بازىرىنى ئېچىپ، سودا سارىيىمدىكى ھەممە نەرسە، ئادەملەرنى، ھەممە نەرسىنى شۇنىڭغا كۆچۈرۈپ، شۇ كۈندىن تارتىپ، 2009-يىلدىن تارتىپ پېچەتلىۋەتتى. ئەمدى مېنىڭ ئۇ پۇل تېپىۋاتقان بازىرىم تاقالغاندىن تارتىپ تا ھازىرغىچە بولغان ئارىلىقتا، ئۇنىڭكى ھەر يىللىق ئىجارىسىنى تۆلەش كېرەك. ئاڭلىشىمغا قارىغان ۋاقتىدا، بالىلىرىمنى قورقۇتۇپ ئەكىرىپ، ئاشۇنداق باج ئوغرىلىدىڭ دەپ، ئانداق قەرز بولدۇڭ دەپ، مۇنداق قىلدىڭ دەپ بىر نېمىلەرنى ئاتىپ، ئاشۇنداق بازارلىرىمنىڭ بىر قىسىملىرىنى سېتىپتۇ دەپ ئاڭلىدىم. خىتاي مېنىڭ رۇخسىتىمسىز ئۇ بازارنى ھېچ ساتالمايدۇ. ئۇ يەردە بالىلىرىمنىڭ ساتقىنى ھېچ كۈچكە ئىگە ئەمەس. نېمىشقا؟ مەن ئوغرىلىدىم دەپ خەت ياز مانىڭغا دېسە، ھازىر ھەر قانداق ئۇيغۇر يېزىپ بېرىدۇ. چۈنكى ئۇ يازمىسا ئۆلتۈرىدۇ. مەن قەرزدار دەپ ياز دېسە، ھازىر يېزىپ قول قويۇپ بېرىدۇ. يازمىسا ئۆلتۈرىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئۇ يەردىكى بالىلىرىمنى يازدۇرۇۋالغان نەرسىلەر كۈچكە ئىگە ئەمەس. مېنىڭ بالىلىرىمنى قول قويدۇرۇپ، يازدۇرۇپ، ئۇ رابىيە قادىرنىڭ ئەمەستى، ئالىمنىڭتى، ئابلىكىمنىڭتى، قاھارنىڭتى، ئۇنداق قىلالمايدۇ. ئەگەر بالىلىرىمغا بىر قىسىم ئاز تولا پۇلنى بېرىپ چېقىۋەتسىمۇ، چېقىۋېتىش ھوقۇقى يوق. ئاشۇ 15 يىللىق ئىجارىنىڭ ئىچىدىن 5 يىللىق ئىجارىسىنى بەرسە بالىلىرىمغا يېتىدۇ. شۇنىڭ ئۈچۈن رابىيە قادىر سودا سارىيى چېقىلغان بىلەن ئۇيغۇرنىڭ غۇرۇرى يەرگە ئۇرۇلغىنى يوق. يەنە ئۇنىڭ ئورنىغا چۈشكەنمۇ رابىيە قادىر سودا سارىيى بولىدۇ. بىز ئورنىغا سالىمىز. يەنە سالىمىز. ۋەتىنىمىزنى ئازاد قىلىپ ئېلىپ سالىمىز. بۇ مەغلۇبىيەت ئەمەس. بۇ خىتاي، بۇنى چاققانلىقى خىتاينىڭ مەغلۇبىيىتى. خىتاي ھۆكۈمىتىنىڭ، ھاكىمىيىتىنىڭ مەغلۇبىيىتى. قانداق مەغلۇبىيىتى بىلەمسىز؟ شۇنچىلىك قورققانلىقى. رابىيە قادىر دېگەن 80 ياشقا كىرگەن بىر ئايالنىڭ 80 ياشقا كىرگەن ۋاقتىدىكى بىر ئادەتتىكى بىر بىنا، ئىككى بىنا، ئىككى بىنا مەيدىسىنى كۆتۈرۈپ تۇرغان، مىللىي تۈس ئالغان، ئۇيغۇر خەلقىنىڭ مۇھەببىتى كىرگەن، ئۇيغۇر خەلقىنىڭ كۆزى تىكىلگەن ئاش بىنادىنمۇ قورقتى. مەندىنمۇ قورقتى، بىنادىنمۇ قورقتى. مېنىڭ خەلقىمنىڭ قانچىلىك كۈچلۈكلۈكىنى ئاشۇنداق بىلگەنلىكى ئۈچۈن ئاشۇنىڭدىنمۇ قورقۇپ، شۇنىمۇ يوقىتاي دەپ تۇرۇپ، قانچىلىك خىتاينىڭكى قانچىلىك ۋاقتىنىڭ قالغانلىقىنى مۇشۇنىڭدىن بىلسىڭىز بولىدۇ. خىتاينىڭ ۋاقتى ئاز قالدى. شۇنداق قورقۇپ تىترەپ تۇرۇپتۇ. ھەر قانداق نەرسە ئالدىدىن بېشارەت بولىدۇ. ھەر قانداق دۆلەتكە، ھەر قانداق مىللەتكە، ھەر قانداق شەخسكە، ھەتتا ئۆلۈشتىن بۇرۇن ئۆلىدىغان ئادەمگىمۇ ئالدىدىن سىگنال بولىدۇ. خىتايغا ئاشۇ سىگنال بولغانلىقى ئۈچۈن مېنىڭ سودا سارىيىمنى چاقتى. مەن بۈگۈن خىتاي ھۆكۈمىتىگە مۇنداق دەيمەن. ياخشىلىقچە سودا سارىيىمنىڭ پۇلىنى قايتۇرۇپ بېرىش كېرەك. مەن بۈگۈن خىتاي ھۆكۈمىتىگە يەنە شۇنى دەيمەن، ياخشىلىقچە ئاش ئىجارىسىدىن تارتىپ، پۇلدىن تارتىپ، مېنىڭ بالىلىرىمدىن تارتىپ ماڭا چىقىرىپ بېرىش كېرەك. مەن بىلەن ھېسابلىشىش كېرەك. ئورنىغا سالغان بولمىسا، ئورنىغا مەن ئۆزۈمنىڭ سودا سارىيىمنى كەلگۈسىدە كىم سالسا شۇنى تارتىۋېلىشىم كېرەك. ئەگەر بۇنى مەن خەلقئارا سوت ئارقىلىق ئالىمەن، ئەگەر بۇنىمۇ بەرمەي، ئۇنىمۇ بەرمەي قىلسا، مېنىڭ قىلىدىغانلىرىمنى خىتاي ھۆكۈمىتى تېخى ئەمدى كۆر. رابىيە قادىر تېخى ھېچ ئىش قىلغىنى يوق. 80 ياشقا كىرسە ئالجىپ قالىدۇ، قېرىپ قالىدۇ، يىقىلىپ قالىدۇ دېگەن نېمە دېگەن گەپ؟ قولدىن كەتكەن، مۇستەملىكە بولغان، باشقىلارغا بېسىلىۋالىنغان زېمىننىڭ ئىگىلىرى، قەھرىمانلىرى ھەرگىز قېرىمايدۇ، ھەرگىز ئۆلمەيدۇ. بىز ئۆتكۈر ئاكامنىڭ ھەر بىر نەرسىسىنى يادلاپ تۇرۇپ كېتىپ بارىمىز. تۇرغۇن ئاكامنىڭ ھەر بىر كىتابلىرىنى ئوقۇپ تۇرۇپ كېتىۋاتىمىز. بىز ئىبراھىمنىڭ قانداق ئۆلتۈرۈلگەنلىكىنى ئاشۇلارنى دەۋاتىمىز. ئەخمەتجان قاسىمنى بىز قانداق ئەسلەۋاتىمىز؟ قەھرىمانلىرىمىزنى بىر قانداق ئەسلەۋاتىمىز؟ ئېتىلغان بالىلار تۈرمىدە ياتقان ۋاقتىمدا چىقىتىدىغاندا، ئانا، ھەممە نەرسە ساڭا قالدى دېگەن ماڭا. مۇشۇ ماڭغان ۋاقىتتا ھامان ئۆلىمىز دەپ، ئانا رابىيە، ئانا ساڭا قالدى دەپ قولىنى ئۇزىتىپ ئۆلگەن. ئاشۇ بالىلار ئانا دېگەن پېتى مەن ئانا بولۇپ كەتتىم. ئاشۇ ئالدىمدا ئېتىلغىلى ئاچىققان بالىلار ئاشۇنداق دېگەن. ماڭا قالدى. بىزگە قالدى. ھەممىمىزگە قالدى. بىز قېرىمايمىز. مۇستەملىكە مىللەتنىڭ مۇستەقىل بولۇش ئۈچۈن قىلغان كۈرەشلىرى ۋە ئۇنىڭ ئادەملىرى ئاغزى ماكىلداپ قالغان ۋاقتىدىمۇ قولدىن يەردىن بىر تاشنى ئېلىپ ئاتالايدۇ رەقىبىگە. يەرنى تاتىلاپ تۇرۇپ ۋارقىرىيالايدۇ. بىز بۇ ۋەتەننى ئازاد قىلىمىز. رابىيە قادىر سودا سارىيىنىڭ ئورنىنى ئازاد قىلىمىز. يا ئۇنىڭ ئورنىنى تىكلەيمىز. مېنىڭ ئوبرازىمنى بۇنىڭ بىلەن يوقىتالمايدۇ. خاتا ئىش قىپتۇ خىتاي ھۆكۈمىتى، بالام. ئۆزىگە ئۆزى قىپ قوياپتۇ. ئەمدى بىر نەرسىنى سورىغۇم كېلىدۇ، مۇشۇ چەت ئەلگە چىقىپ قالغان بەزى ئۇيغۇرلارنىڭكى ئۆيلىرى، مەسىلەن، كونىراپ قېلىپ، چېقىلىدىغان چاغلاردىمۇ بۇلار ئۆزلىرىنىڭ ئۇرۇق-تۇغقانلىرىغا ھاۋالە قىلىش ئارقىلىق، ئاشۇ چېقىلغان ئۆينىڭ ئورنىغا يېڭى ئۆي ئالغان ياكى ئۇرۇق-تۇغقانلارغا ئۆتكۈزۈپ بەرگەن بىر ئىشلارنى ئاڭلىغاندا، مەسىلەن، بۇ سىزنىڭ بىر چوڭ بىر شەخسىي مۈلكىڭىز بۇ-دە، ئەمدى ئۇ نۇرغۇن پۇل. ئەمدى ئۇ، مەسىلەن، ئاۋاقى دېگەن گېپىڭىزدىنمۇ ئاڭلىدۇق، ئۇ ھۆكۈمەتكە بىر تىيىنلىق قەرزىمۇ يوق بىناكەن-دە، يەنى قەرزگە ئەپ سالغانمۇ ئەمەس، ئۆزىڭىز يىغقان مەبلەغكە سالغان بىناكەن، يەنى پۈتۈنلەي سىزنىڭ ئۆز مەبلىغىڭىزكەن. ئەمدى بىر خىتاي ھۆكۈمىتى ھەرقانچە بىر فاشىست، دىكتاتور ھۆكۈمەت بولسىمۇ، بىر شەخسىينىڭكى بىر مۈلكىنى بۇنداق ئوچۇق-ئاشكارا يوق قىلىۋېتىشى، تارتىۋېلىشى ھەرقانداق يەردە قانۇنغا خىلاپ بىر ئىش. ئەمدى ئۇنىڭ ئۈستىگە سىز ئامېرىكىنىڭ يۇقىرى تۆۋەن ئەمەلدارلىرى بىلەن زىچ ئالاقىڭىز بار بىرسى. سىزچە خىتاي ھۆكۈمىتىنىڭ مۇشۇ قانۇنسىزلىقىنى، مۇشۇ ھېچ رۇخسىتىڭلارنى ئالماي، ھەتتا ئاڭلىشىمىزچە ئەسكەرلەرنى تۇرغۇزۇپ، ئاشۇ كوچىلارنى توساپ تۇرۇپ، ئادەمنى يېقىنلاشماي تۇرۇپ، بۇ بىنانى يىقىتقانلىقى، بۇنىڭ قانۇنىي سورىقىنى قىلىش جەھەتتە بىر ھەرىكەت قىلىشنى ئويلاپ باقتىڭىزمۇ؟ ئەلۋەتتە ئويلىدىم. چۈنكى ئەمدى خىتاي، مەسىلەن، بۇ خىتاي ھۆكۈمىتى بۇ بىنانى چېقىشتا، دېدىمغۇ باياتىن يۇقىرىدا، يا باج دەپ يالغان گەپ قىلىدۇ، يا قەرز دەپ يالغان گەپ قىلىدۇ، يا بىر نەرسىنى بىر دېلو ئىشلەپ چىقىدۇ. ئاشۇنداق قىلىپ بىر نەرسىنى بوينىغا ئارتىپ، بالىلىرىمغا ئۇنى بۇنى قەرز قىلدۇردۇق دەپ، بالىلىرىمنىڭ بوينىدىن بىر نەرسىلەرنى ئارتىپ، ئۇ بىنانىڭ پۇلىغا ئۇ بويلىمايدۇ. ئۇ خىتاينىڭ ھېسابلاپ چىققان نەرسىسى بويلىمايدۇ. خىتاينى بۇنىڭدىن 8، 7 يىل بۇرۇن مەن ھېسابلىغان ۋاقتىمدا، 8 يىل بۇرۇن، ئاشۇ يەردىكى ئەردوچوزى بىلەن مېنىڭ دۇكىنىمنىڭ بازىرى 248 مىليون دوللارغا، كۋادرات سانى بىلەن پۇلىسىنى ئۇرغاندا 248 مىليون دوللار بولغان شۇ ۋاقتىدا. ھازىر ئەگەر باھا چۈشۈپ كەتكەن بولسىمۇ، 150 مىليون دوللار تۆۋەندىن چۈشمەيدۇ. ئۇنىڭدىن تۆۋەن چۈشمەيدۇ. ھەم ئۇنىڭ سىرتىدا 15 يىل پېچەتتە ھەر يىللىق كىرىدىغان ئىجارىسى بۇنىڭغا قوشۇلىدۇ. ئۇنداق بولغاندىكىن خىتاينىڭ ھېچقانداق ھېساباتى مېنىڭ ئالدىمدىن ۋە خەلقئارانىڭ ھېسابلىشىدىن قېچىپ قۇتۇلمايدۇ. ئەگەر خىتاي مۇشۇ بىنا ئۆزىنىڭ بولۇپ، ماڭا ئارتىدىغان بىر نەرسىلىرى بولۇپ كەتكەن بولسا، مەن چىققان زامان بىر يىل قالماي چېقىۋېتەلەيتتى. شۇنىڭ ئۈچۈن خىتاي چېقىۋېتەلمىدى. ھېساباتتا بوينۇمغا ئارتىدىغان بىر ئامال قىلىپ، بىر نەرسىلەرنى ئىشلەپ، بالىلىرىمغا بىر نەرسىلەرنى ئارتىپ، ياساپ چىقىپ ئارتىمەن دەپ، ئۇلارنىڭ ھېچقايسى ئىشلىمەيدۇ. مەن خىتايدىن پۇلۇمنى پاپ-پاكىز ئالىمەن. سەندە مانچىلىك قەرزىم بار دېگەندە، دېسە، ئاشۇ 200 مىليون دوللار پۇلنى ئېلىپ بولاپ، شۇنىڭ ئىچىدىن ھېسابلاپ، بالىلىرىمغا بەرگەن پۇلنى، ئاشۇ بىنا چاققاندا كەتكەن پۇلىنى مەن بەرسەم بولىدۇ شۇنىڭ ئىچىدىن. مەن ئۇنى ئالىمەن، شۇ سودا سارايىنى سالىمەن. خىتاي ئۇنى ئۇنداقمۇ ھېسابلاپ بوينۇمغا ئارتالمايدۇ، بۇنداقمۇ ھېسابلاپ. ئۇ باج، ماج، ئۇ دېگەن گەپ، ئۇنىڭ سىياسىتى ئۇ. دېدىمغۇ، ھەرقانداق ئۇيغۇرنى بۈگۈن يالغۇز مەن ئەمەس، بالام، خوتەندە قاشتاشلار قول قوي دەپلا قول قويدۇرۇپ خوتەنلىكلەرنى، مانچىلىك باج ئوغرىلىدىڭ دەپ قول قويدۇرۇپ، ئاشۇ ئالغان قاشتاش مىليون مىليون تاپقانلارنىڭ پۇلىنى بىراقلا سۈپۈرۈۋالدى. ئارقىدىن ئۆزىنى ئاشۇ لاگېرغا تاشلاپ، ئالدىنى ئۆلتۈرۈپ، كەينىنى مۇددەتسىز كېسىۋەتتى. ئويلاپ بېقىڭە. غۇلجىدىكى تىجارەتچىلىرىمىزنى، مىليونېرلارنىڭ كۆپلىرىنى ھەتتا ئىشنىڭ ئىچىدە ئۆلتۈرۈۋەتتى. ئاشتا ھەممىسىگە باج ھېسابلاپ، قەرزىڭ بار دەپ ھېسابلاپ. ھەممىسى يالغان. بۇنى بۇلاش ئۈچۈن ئۆزىنىڭ ئىچكىرىدىن كەلگەن خىتايلىرىنى بېيىتىپ، ئۆزلىرى مۇشۇ ئەمەلدارلار ئۆزى بۇلاش ئۈچۈن، ساقچى باشلىقلىرى ئۆزى بۇلاش ئۈچۈن، باي بولۇش ئۈچۈن قىلدى. ئۇ مېنىڭكىگە قىلالمايدۇ. مەن خىتاينىڭمۇ مېنىڭ بالىلىرىمنى، نەۋرىلىرىمنى، ئائىلە تاۋابىئاتىمنى پاسپورت ئىشلەپ تېشقا چىقىرىپ بېرىشنى، بۇنى تەلەپ قىلىمەن دۇنيادىن. ئەمدى ئاچچىقىمەن، نەچچە ۋاقىتتىن مەن گەپ قىلمىغان. ئەمدى سودا سارايىمنىڭ ئىقتىسادىنى ئالىدىغانغا، ئۇنىڭغا ماڭىمەن. مەن ھەممىنى قىلىمەن. لېكىن مېنىڭ قەلبىمدە يۈرىكىم ئاغرىدى. يادىكارلىكىم. ئۈرۈمچىدە بىردىنبىر مىللىي بىنا. دوستلىرىمنىڭ خاتىرىسى بولغان يەر. ئۆلۈپ كەتكەن بارلىق سەپداشلىرىمنىڭ، ئاشۇ ئوسمانجان ساۋۇتلار دەيمىز، ئۇ دەيمىز، بۇ دەيمىز، ھەممىسىنىڭ يادىكارى يەر. ئاشۇ مەمەتجان راشىدۇللا دەيمىز، ئۇ دەيمىز، بۇ دەيمىز، ھەممىسىنىڭ يادىكارى يەر. ئەنە شۇنىڭ ئۈچۈن يۈرىكىم ئاغرىدى. پۇلنى مەن ئۇنىڭدىن ئالىمەن، ئالالايمەن. خىتاي ھۆكۈمىتى چىرايلىقچە مېنىمۇ ئاغزىمنى ئاچۇرماي، ۋارقىراتماي، جارقىراتماي مەن بىلەن ھېسابلىشىش كېرەك. ھېساب ئۈستىلىگە ئولتۇرۇپ، مۈلكۈمنى بېرىش كېرەك. سىز دېگەندەك، بىر ئادەمنىڭ مۈلكىنى باكادىن بىكار، ھېچقانداق ئۆزى بىلەن گەپلەشمەي، دېيىشمەي تۇرۇپ، ئاپىرىپلا بىر ھەپتىگىچە خەقلەرنى ئىشقا بارغىلى قويماي، ئىككى تەرەپنى توسۇۋېتىپ، سودا قىلغىلى قويماي، ئارقىدىن شۇنداق خەتەرلىك ئاۋاز بىلەن، شۇنداق ئېغىر پارتلاتقۇچ بىلەن ئىككى بىنا، يېڭى بىنا ئەمەسمۇ؟ ئاشۇنداق پارتلىتىپ، تېررورىست بۇلار بولماي كىم بولدى؟ پۈتۈن خەلق ياشاۋاتقان يەرنىڭ ئوتتۇرىدىكى بىنانى پارتلىتىپ، دۆلەت دەرىجىلىك تېررورىزم بىلەن. ئانىڭدىن كېيىن، ئەمدى بىر ھەپتە، 10 كۈن ئۆتكەن ۋاقتىدا بىز ئاران ئىگىلەپ ئۇقتۇق بۇنى. شۇنىڭ ئۈچۈن مەن بۇ بىنانى چېقىۋېتىشنى خىتاينىڭ بىر دۆلەت بولىراق بىر دۆلەتكە ياراشمايدىغان ئىش دەيمەن. مېنىڭدەك بىر ئادەمنىڭ، بىر ئانىنىڭ، ئۇنىڭدىن كېيىن بىر بىنا، بىر ئىككى بىنا، سەن ئاشۇ ئىككى بىناغا چاپلىشىپ قالدىڭما؟ شۇنداق چوڭ دۆلىتىڭ، شۇنداق ئۆزۈڭ دۇنياغا ئېلىشىۋاتقان ئادەم مېنىڭ بىنالىرىم بىلەن ئېلىشقاندىكىن، دېمەك، مەن بىلەن ئېلىشقاندىكىن، مەن ۋەتىنىمنى ئازاد قىلالايدىكەنمەن، مەن شۇنداق كۈچلۈك ئادەمكەنمەن، مەن چوقۇم خىتايغا تەھدىت بولالايدىكەنمەن، خىتاي چوقۇم مېنىڭ ئەقىللىقلىقىمنى ۋە مېنىڭ خەلقىمنىڭ ماڭا ئەگىشىدىغانلىقىنى، مەن ۋەتىنىمنى ئازاد قىلىش ئۈچۈن بايراق كۆتۈرۈپ چىقالايدىغىنىمنى خىتاي تەييارلاپ چىقىپتۇ، ھېس قىپتۇ دەپ تونۇدۇم، بالام. ئابايا، سىز دېگەندەك، ھەقىقەتەن بىزنىڭ ۋەتەندىكى ناھايىتى چوڭ بايلارنى، بىر تۈركۈملىرىنى ئۆزلىرىنى لاگېرلارغا كىرىپ، بەزىلىرىنى ئۆلتۈرۈۋەتتى، بەزىلىرىنى پالەچ قىلىپ قويدى، ھەم ئۇلارنىڭ مال-مۈلكىنى ھەممىنى مۇسادىرە قىلدى. ھەم سىز ئامېرىكىدا بىر كۈچلۈك ئاۋازى بار بىر ئۇيغۇرنىڭ ئانىسى بولغاچقا، ھازىرغىچە 2009دا پېچەتلىۋەتكەن بىنانى يىقىتىشقا 15 يىل تىرىشىپ، ئاخىرى جۈرئەت قىپتۇ. ئەمما بايىقى گەپلىرىڭىزدىن ھېس قىلدۇقكى، سىز بۇ ئىشنى بوش قويۇۋەتمەيسىز. يەنى چۈنكى سىز يالغۇز ئەمەس، بىرسى پۈتۈن دىياسپورادىكى ئۇيغۇرلار سىز بىلەن، شەرقىي تۈركىستانلىقلار سىز بىلەن، يەنە بىرسى ھەتتا پۈتۈن ئامېرىكا ھۆكۈمىتىمۇ سىز بىلەن دېسەك بولىدۇ. چۈنكى ئۇلار سىزنى ئوبدان بىلىدۇ، سىزنى قوللايدۇ. شەرقىي تۈركىستان داۋاسىمۇ ئامېرىكا ۋە پۈتۈن دۇنيا مىقياسىدا ئاۋازى يۈكسەك كۆتۈرۈلگەن بىر مەزگىلدە. ئاخىرىدا ئىنشائاللا سىزنىڭكى ئاشۇ ئويلىغان نىشانىڭىزغا يېتىشىڭىزنى، خىتايدىن ھېساب ئېلىشتا بىر نەتىجىگە ئېرىشىشىڭىزنى ئۈمىد قىلىمىز، رابىيە ئانا. رەھمەت، بالام. مېنىڭ ئائىلەمدە ھازىر 15-16 ئادەم ئامېرىكا گراژدانى. ھېسابتا كەغە ئېيتىپ خۇدۋاجىلىرىم بىلەن دېسەم، ھازىر بىز 30-40 ئادەم ئامېرىكا گراژدانى، بىر ئائىلە ئادەم. بىز رابىيە قادىر سودا سارىيىغا بىرسىمىز ماڭمايمىز، پۈتۈن ھەممىمىز قومۇرۇلۇپ ماڭىمىز، بالام، بۇنىڭغا. خەلقىممۇ ماڭىدۇ بۇنىڭغا. رەھمەت. رەھمەت، بالام. رەھمەت. بۈگۈن سىزدىن مۇشۇ بىنا توغرۇلۇق تولۇق ئۇچۇر ئالغان بولدۇق. بۇندىن كېيىنكى بالام، مۇشۇ بىر گەپ قىلىپ كېتەي. توختاڭ. بىنانىڭلام گېپىنى قىپتىمەن باياتنىڭ سىزگە. ھازىر مۇشۇ زىيالىيلار، لاگېردا يېتىۋاتقان زىيالىيلار. نۇرغۇن، مەن ئىلھام توختى بولسۇن، ئابدۇقادىر جالالىدىن بولسۇن، يالقۇن روزى بولسۇن، ئەختەم ئۆمەر بولسۇن، مۇشۇ لاگېردا يېتىۋاتقان زىيالىيلىرىمىز، راھىلە خانىم بولسۇن، ھېچقانداق گۇناھى يوق، ئاشۇ لاگېردىن كېسىپلا، لاگېردىن تارقاتتۇق دەپلا ئالداپ كېسىپ ئۇ يەرگە ئاپىرىۋەتتى. بىز ۋايىغا يەتكۈزۈپ دەۋا قىلمىدۇق. مەن نەچچە ۋاقتىدىن بالىلىرىممۇ چىقتى. ئائىلەم ناھايىتى جىق تارتىپ كەتكەن كۈنگە قاراپ مەن جىم تۇرغان. نېمىشقا؟ ئۇنىڭ ئۈچۈن جىم تۇرمىغان. ياشلار ئالدىغا چىقىمىز، ياشلار ئىش قىلىمىز، ياشلار بىز بىر قىلىپ باقىلى دېگەندىكىن ياشلار قىلسۇن، بىز چوڭلار ئارقىدا تۇرۇپ قوللايلى دەپ مەن جىم تۇرغانتىم. ئەمدى خىتاي ھۆكۈمىتى مېنى، مەن بۇنىڭغا رەھمەت ئېيتسام بولىدۇ بىر تەرەپتىن، بىنالىرىمنى چاققىنىغا. مەن قايتىدىن قوزغىلىپ چىقىپ، ئەمدى قايتا ئىش باشلايدىغان بولدۇم، بالام. رەھمەت. كۆپ رەھمەت، رابىيە ئاپاي. بۇنىڭدىن كېيىن يەنە مۇھىم تېمىلاردا سىز بىلەن سۆھبەت قىلىپ تۇرۇشنى خالايمىز. بۈگۈن ۋاقىت چىقىرىپ بۇ پروگراممىغا قاتنىشىپ بەرگىنىڭىزگە كۆپ رەھمەت. ئاخىرىدا تېنىڭىزگە سالامەتلىك، ئائىلىڭىزگە خاتىرجەملىك، ئىشلىرىڭىزغا ئۇتۇق تىلەيمىز. خەير ئەمسە، ئاللاغا ئامانەت. ھەممە خەلقىمگە سالام ئېيتىمەن. پۈتۈن رابىيە قادىر سودا سارىيىغا بۇرۇن تۇرغانلارنىڭ ھەممىسىگە سالام. ۋەئەلەيكۇم سالام. خەير، ئاللاغا ئامانەت ئەمسە. ئاللاغا ئامانەت. بىز ئىشلىگەن ۋىدېئوغا قىزىقىدىغان دوستلارنىڭ سەمىگە. مۇشۇ يېقىندىن ئاز بولمىغان قېرىنداشلىرىم ماڭا ئايرىم خەت يېزىپ ياكى تېلېفون قىلىپ، مەن يېقىندا ئىشلىگەن ۋىدېئولىرىمنى تاپالمىغانلىقىنى ۋە ياردەم قىلىشىمنى سورىدى. مەن ئۇلارغا ئايرىم-ئايرىم ئەۋەتىپ بەرگەن بولدۇم، ئەمما بۇ توغرا ئۇسۇل ئەمەس. چۈنكى بىرسى مېنىڭ ۋاقتىم كېتىدۇ، بىرسى سىلەرنىڭمۇ ۋىدېئولارنى تېپىشىڭلار قولاي بولمايدىكەن. بۇنىڭ بىر ئاددىي ئۇسۇلىنى بۈگۈن قىسقىچە سۆزلەپ ئۆتسەم، ماۋۇ نېمىنى ئاچقاندىن كېيىن، يۇتۇبنى ئاچقاندىن كېيىن، يۇتۇبنىڭ باش بېتى ئاچقاندىن كېيىن، ماۋۇ نېمە يازىدىغان يېرى بار، سېرچ، يەنى ئىزدە دېگەن يەرگە كىرىپ، ئىسمىمنى يازساڭلارلا بولىدۇ، قېرىنداشلىرىم. يەنى جاسارەت ئۈمىد دەپلا يازساڭلار تىزىملىكتە چىقىدۇ ئىسمىم ماۋۇ. توغرىسى، بىرسى ئۈنۈت بولۇپ قاپتۇ. ئۈمىد دېگەننى باسساڭلارلا مېنىڭكى نېمەم چىقىدۇ. يەنى يۇتۇبتىكى قانىلىم چىقىدۇ. مەن كۆپچىلىكنىڭكى بىز ئىشلىگەن ۋىدېئولارنى تېپىشىغا قولاي بولسۇن ئۈچۈن مۇشۇ يەرگە جۇغلاپ قويدۇم ۋىدېئولارنى. بۇ يەردە ماۋۇ J بەلگىسى ياكى ئىسمىمنى چەكسەڭلار، مېنىڭكى تور بېتىم، يۇتۇبتىكى تور بېتىم ئېچىلىدۇ. بۇنىڭغا دىققەت قىلساڭلار، بىر قانچە سەھىپە بار. مەسىلەن، ئەڭ يېڭى ئىشلەنگەن ۋىدېئولار مۇشۇ تۆپىدە بار. مەسىلەن، ۋارىس مۇئەللىم بىلەن ئىشلەنگەن تارىخقا ئائىت ۋىدېئولار ھەممىسى مۇشۇ يەردە بار. ھەم بۇنىڭغا باشقا تېمىلارمۇ ئارىلىشىپ قالىدۇ بەزىدە. ئۇنىڭ ئۈچۈن كۆپچىلىكنىڭ ئايرىم تېمىلاردا بىز ئىشلىگەن ۋىدېئولارنى تېپىشقا قولاي بولۇش ئۈچۈن، مەسىلەن، تارىخىمىزغا نەزەر دېگەن تېمىدا مەخسۇس مۇشۇ ۋارىس مۇئەللىم بىلەن ئىشلىگەن ۋىدېئولارنى مۇشۇ يەرگە جۇغلاپ قويدۇم. ما يەردە كۆرۈنگىنى بەش، ئەگەر داۋامى نە دېسەڭلار، ماۋۇنى باسساڭلارلا ئۇنى ئاخىرى چىقىدۇ. ھەممىسى. Play all، يەنى ھەممىنى قوي دېگەننى باسساڭلار، مۇشۇ باشتىن تارتىپ، مۇشۇ بىرىنچى قىسمىدىن تارتىپ ھازىرغىچە ئىشلەنگەن قىسىملىرى ھەممىسى تولۇق قويۇلىدۇ. ئۇنىڭدىن باشقا بىزنىڭ قانىلىمىزدا قېنى 240قا يېقىن ۋىدېئو باركەن، ھەممىسى دېگۈدەك بىز ئۆزىمىز ئىشلىگەن ۋىدېئولار. بۇلارنىڭ ئىچىدە بەزىدە، مەسىلەن، بىر ئىنقىلابىي ھېكايىمۇ بار. مەسىلەن، قارا ئۇيغۇرلار. بۇ ئاساسەن ئىلگىرى نېمىدە تارقىتىلغان؟ يۇتۇبتا تارقاتمىغانتۇق، ۋاتساپتا تارقاتقانتۇق. كەڭ كۆلەمدە تارقالغان ھېكايە. مۇشۇنى ئىزدەپ يۈرگەنلەرمۇ باركەن. مۇشۇ يەرگە قارىساڭلار، مانا قارا ئۇيغۇرلار دېگەن ئايرىم تېمىدا بۇنىمۇ قويۇپ قويدۇق. ما ئوڭ تەرەپنى چەكسەڭلار داۋامى چىقىدۇ. ۋە ياكى باشتىن ھەممىنى ئاڭلايمەن دېسەڭلار، ئاددىي، ما play all، ھەممىنى ئاڭلات دېگەننى باسساڭلارلا، پۈتۈن مۇشۇ ۋىدېئونى، مۇشۇ قارا ئۇيغۇرلار ھېكايىسىنى ئاڭلاپ چىقالايسىلەر باشتىن ئاخىرى. ئۇنىڭ ئاستىدىمۇ باشقا، مەسىلەن، ئەڭ ھازىرغىچە ئەڭ كۆپ كۆرۈلگەن ۋىدېئولار دېگەندەك نېمىلەر، تېمىلىرىم بار-دە. دېمەككى، بىزنىڭ ۋىدېئوغا قىزىقىدىغان قېرىنداشلىرىمىز مانا مۇشۇ يەرگە كىرسەڭلارلا، مۇشۇ ئۇسۇل ئارقىلىق ھەممە ۋىدېئولىرىمىزنى تاپالايسىلەر. ئۇنىڭدىن باشقا، ئەگەر بىر يېڭى ۋىدېئو ئىشلىنىپ قالسا، دەرھال ماڭا خەۋەر كەلسۇن دېسىڭىز، ئۇنىڭ يولىمۇ بەكمۇ ئاسان. بۇ يەرگە كىرىپ، ماۋۇ سابسكرايب، يەنى ئابۇنە بول دېگەن يېرىنى چېكىپلا قويسىڭىز، بۇنىڭدىن كېيىن بىزنىڭ قانىلىمىزغا يېڭى بىر ۋىدېئو يۈكلەنسە، سىزگە دەرھاللا ئۇقتۇرۇش كېلىدۇ. يۇتۇبنى ئاچسىڭىزلا باش بەتتە كۆرەلەيسىز بىز يېڭى قويغان ۋىدېئولارنى. بىزمۇ كۆپچىلىكنىڭكى بىز ئىشلىگەن ۋىدېئولارنى كۆرۈشى قولاي بولۇش ئۈچۈن بۇنىڭدىن كېيىن مۇھىم دەپ قارالغان ۋىدېئولارنىڭ ھەممىسىنى مۇشۇ قانالغا قويۇپ قويىمىز. شۇڭا ئاددىي ئۇسۇل، مۇشۇ يەرگە سابسكرايب، يەنى ئابۇنە بول دېگەننى چېكىپ قويسىڭىزلا، ماڭا تېلېفون قىلىپ خەت يېزىپمۇ ئاۋارە بولمايسىز. مۇشۇ يەردىنلا ھەممە بىز ئىشلىگەن ۋىدېئولارنى تاپالايسىز. رەھمەت كۆپچىلىككە.